اهلا اهلا. بدايتي في الكيك لما كنت اسوي لاهلي كنت اشوف انه الحافة يدوب تكون مسحة خفيفة، الين ما شفت الفكرة هذه. كنت تجيبون كرتونة عندكم وتاخذون عليها مغاس الصينية اللي راح تشتغلون عليها، تاخذون زيادة اما نص سنتي او سنتي او 1.5 سنتي عشان تغليف الكيكة من برا، وراح تغلفونها بالبلاستيك، راح تكون النتيجة كذا بالنهاية. وموجود مثل هالشي أكريليك، لكنها مو متوفرة بكل مكان، زائد انها بفلوس غالية. فهذه الفكرة ممكن انها تكون اقتصادية حق المبتدئين. راح ابتدي اغطي الكيكة من فوق، وبعدها راح اجيب ال board اللي سويته وراح احط عليها من فوق، واتأكد انه متوازي مع ال board اللي تحت، وبعدين ادخلها بالفريزر عشان تتماسك واقدر اشتغل فيها.